السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلام انوار قرآن تو ساتھی سوال کہ مئے علاقہ رسمی ہستیں، وقتی کہ کانت پرسا شروع دست دارا، روگ ٹیم پدا دست دارا نوں رواں، تو اے جائز ہے یا نہ؟ 4 جمادی الاولی 1444 بمطابق 29 نومبر 2022 سوال جواب دیگا۔ بچار، اول گپ اشیں کہ تعزیت ءَ روگ مسنون ایں، سنت ایں۔ آہانا صبر ءِ ترغیب دیگ، تلقین کنگ، صبر ءِ بارہ گپ جنگ، میت ءِ واسطہ دعائے مغفرت، اے درو ثابت ایں۔ ہاں، البتہ دست ءِ دارگ، دستانی بدارے بیائے درو اجتماعی، اے سنت ءِ خلاف ایں۔ انوں مثلاً تئی دست جال لا تو شاء اللہ شو میت ءَ را جنت نصیب بکنات، اللہ آئی ءَ را مغفرت بکنات، سمجھتے نا؟ یا تو دعا وانت، کجام بھی دعا زانے، اے الگ چیزے۔ دست دارگ بیائے درو دست بدارے، اے الگ چیزے۔ تو میت ءِ واسطہ اے بھی جائز نہیں کہ یک مردم گوشی بیائے بھئی درو اجتماعی قرآن وانی کنن نے، مروجہ جو قرآن وانی۔ یکی وتی وڑا وانی قرآن، ہرچی وانی بوانی۔ وتی وڑا دست داری دعا کن بکن۔ باقی جو اجتماعی روگ ضروری سمجھتا بے دست بدارے، ہاں، چونکہ مردم نیندی ڈائریکٹ دست دارگ بھی، دستم بدارے تو اے ثابت نہیں۔ سمجھتے نا؟ چو برو، آئی واسطہ مغفرت دعا بکن، درو بکن۔ بلے ما نوں ہمیں سمجھتا لازم دست دارگی ایں، اے ثابت نہیں۔ سمجھتے نا؟ صحیح بخاری توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ مطلب اشیں کہ واقعہ موجود ایں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ابو عامر ءَ را اوتاس ءِ جنگ ءَ راہ دا۔ تو اودا ہما لشکر ءِ امیر بو ابو عامر، یا ابو عامر حضرت ابو موسیٰ اشعری ءِ ناکو ایں۔ تو اودا جنگ ءِ توکا زخمی بو، شدید زخمی بو۔ تو وتی ہمے مطلب اشیں کہ ابو موسیٰ اشعری ءَ لوٹائینتی، گوشتی، برو نبی ءِ کرا منی پیغام ءَ سر بکن، واجہ را سلام بکن، واجہ را بگو منی واسطہ دعائے مغفرت بکن۔ تو واجہ پدا وت ابو عامر مطلب اشیں کہ وفات بو۔ تو حضرت ابو موسیٰ اشعری پدا رندا اللہ رسول کرا شو تو ہمے پیغام داتا، واجہ منی ناکو ای وڑ، ای وڑ، ای پیغام من داتا۔ واجہ سلام جواب دات اور واجہ آپ لوٹائینت، وضو فرمائینت۔ سمجھتے نا؟ وضو فرمائنگا چی بعد واجہ مطلب اشیں دستان چست کو، دعا کو، اے اللہ، ابو عامر ءِ مغفرت بکن۔ سمجھتے نا؟ اور حضرت ابو موسیٰ فرمانی واجہ دستان چست کو، یہاں تک کہ واجہ مطلب اشیں بغل اسپیتی من دیستان چو، یعنی واجہ دست چست کتا، واجہ وتی دستانا۔ تو واجہ خوب دعا کت، یا اللہ، ابو عامر ءَ را قیامت ءَ وتی درسیں بندانی سرا فوقیت و فضیلت عطا بکن، وتی بازیں بنداں چی ابو عامر ءَ را فوقیت بدے، یعنی آئی مزنیں درجہ بکن، وتی بازیں بندانی توکا ابو عامر ءَ را یا اللہ عزت و اکرام بکن۔ بازیں دعا یعنی فرمائینتی۔ تو مطلب اشیں کہ دعا کنگ و جائز ایں، بلے انفرادی دعا بو نا، یکی ہمیشیں کہ بیائے روان نے پرسا ہرکا بے منند بدار دست، ایشی ختم بو، دگہ یکی ات بدار دستاں، دگہ یکی ات بدار دستاں، سمجھتے نا؟ ای طریقہ کجا چہ ثابت ایں؟ مثلاً ما ہر چیزی شر ایں، وشیں طریقے، مثلاً اگر بظاہر بگندے شر نہیں، دعا کنگاں دے غلطی چیزی و نہیں، دست چستاں، بلے ہمیں طریقہ آیا موجود ایں؟ ہاں، اے موجود ایں کہ ہرکا کیت، مطلب اشیں صبر ءِ گپے بجن۔ اللہ شوے میت ءَ را مغفرت بکن تو اللہ آئی درجاتاں بلند بکن، درو بگوش آمین۔ اللہ جنت نصیب بکن، آمین۔ اے واسطے اگر یکے مطلب اشیں کہ سورت ونت تو ایصال ثواب کت تو دعا کت کہ اللہ اشیانی ثواب بدا، اے بھی صحیح ایں۔ لیکن بیائے درو دست دارنت، دست بدارت۔ شمے کہ رسمیں روگا دست بدار و دراگا دست بدار، اے کجا ثابت ایں؟ بارے بوش۔ تو ما اسلام ءَ را بایدیں وتی رنگ ءَ رنگ مدیں، اسلام ءِ رنگ ءَ رنگ بزوری۔ صبغة اللہ ومن احسن من اللہ صبغة ونحن له عابدون۔ بایدیں ما رنگ بزوری۔ ما گوشاں نا، اسلام ما ترا وتی رنگ ءَ رنگ دے۔ ہما وڑ مئے دل ءَ را پسند ایں، ما ہما وڑ ترا ہما رنگ ءَ رنگ دیں۔ چو نبی نا۔ بہرحال اے چیز صحیح نہیں۔ دعا بکن، برو تعزیت ءَ، آئی واسطہ تنہا بوان، تنہا دستاں چست کن، وتی وڑا انفرادی درو بکن، ہرچی کنے، بلے اجتماعی نہ۔ سمجھتے نا؟ اجتماعی صورت نہ، اے شر نہیں۔ امید ہے کہ انشاءاللہ ساعتی جواب چہ مطمئن بی۔